Jmia Usmania tujh par salam. Mardan. Assalamu alaikum. Assalamu alaikum. Mardan railway station. دا کالو خانه طالب ہوتے بزرگاں دے کہ سرید جوڑو پکے ماتا روٹے پیدا کولا دا دا پیتلو دا لنگرے دا دیر زیات وزن دے اس کتے دے کافی وزن دے دا پیتلو دا جی پیتلو دے کولا کالج چوک دے ماٹے لے جوڑ کنے دا کالج چوک جی دیکھیو کہ مو پیدا مردان کے اگے جوڑ کڑے جنگی ہتھیار غازی عبدالرحمن 1965 دادا اکابرینو تبرکات تھی قاضی فضل حادی میراثی بابا جی مائندہ پکڑے دیں دا نبی علیہ السلام دا خط نقش تھے یو بچا تے لے گلو چاہیے بہت لمبے میں دعوت پر کچھ کلمہ وہ الہ الہ گنی بیا روس تو انہیں پاس دعوت میں نرو جہادی جہاد دیا شبہ دادا میاں گل بابا جی دارے تبرکات تھی دا لوم دے اوبان فاضل ہوں اور دا مفتی محمود رحم اللہ داغی شاگرد ہوں دا شان ورشا کشمیر رحم اللہ داغی لاس لکھ دی مولانا لطف الرحمان صاحب 1966 کے دی فراغت شیو
او دی دا کالج پروفیسر هم پاتشو خیرباد کالج ما شاء الله دا ترنگزو بابا جی خلیفہ دلاور شاہ دا غیته قبلی خطیا خدیا کلو کالج دی انگریزان سره دی جهاد کو پیدا ما انتلو سر کاوی رستم غاړه منی یای سر جنگی دی تفریق تورنگزو توی پدی گئی بابا کلی ور دا تفسیر حبیبی مصنف تھے 32 جل کے پختو کے نکلے دے دا پختو ادیب دے 1947 کو دا قائد اعظم خطر علی کلو دا خان او جی زبردست دا دس اللہ سلی کلی کتاب مولانا لطف الرحمن سے حکیم لطف الرحمن سے دے جامع لمبی سروس اعلی جامع عثمانی ہاں ماشاءاللہ کتاب نکلے 1863 کے الجزری فی تجوید پگوت لکھائی شے دا جزری دا حضرت مولانا دیدار گل سے دیدار کتاب نہیں حضرت مولانا عبدالرزاق ابن عبدالمستعان فاضل دارالعلوم دیوبند دنوہار شاعر عبداللہ حفظ اللہ دقیق مرگر مولانا محمد اسحاق اور پیر صاحب تخت بھائی مزدور آباد بھائی پورترا یونس خان پریکٹس والا شرٹ تھے رمضان روایتی لباس یاد توپو چوک گائیڈ میموریل یادگار دیں اسلام آباد بائی پاس روڈم بنیر روڈ دا پر روسم مانے اسے گلیاڑا نے دار تلے ابو تنگی تھا ابو تنگی نبی پیدل خی جی یوسف خان شیروانو کی سچ مشہور تھا سر بابا قبر نمونے جوڑے شیوری جدی غار تا کڑمار غار وای او پدی کې د سکانو د اندوانو ډیر جنگونه شوی دي 1007 کې محمود غزنوی رحمه الله پدی باندې راغلو او اخیری جنگ د اکبر بادشاه په دور کې شی وو چې باغی په بیربل راجا او 40,000 فوج راوسته او چغی ته ټول شکست پدی غار باندې خوړل شوی دي ماشاءالله دا آرمی چونه ده پنجاب رجمنت سنټر مردان غټه چونه ده اټرننګ سنټر به کې جوړ کړی دی آیو پکې خطاب ورکی تو رہا تھا الٹ الٹ کیمرے کی آنکھ کو دیکھ رہی ہے جدید دور دے کیمرے کو کیمرے لگی ہاں تو لبا ولا عرض تھا خیال کڑے ہوا مدی بابا جی مزار تخت بھائی کے نام پر ایک حالات کا موجود ہے خیر بڑی حالت ہے مردان سپورٹ کمپلیکس او مردان کے مردان پہ ہاور والا میچ شروع دے کہ رالیاں لگیا دی پاور پلے میں غستے دا اخری لمحات تھی صبح جو شروع مردان مشہور سواد پیڑے کڑمار کشتہ ابا مخرے جزاکم اللہ خیر ڈیرہ کا ساتھ سرات لو ڈیرہ مہربانی استاد ڈیرہ مہربانی تا پیڑی ماشاءاللہ مردان مشہور سواد مردان والا بے گشتے اس کرکٹ میں مستفاوا من فوٹبال میں عثمانیہ تجھ پر سلام